لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. السلام عليڪم دوستو آئون مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي آئون اڄ هتي موجود آهيان چوهڙ جمالي لڳ حضرت لال پير رحمت الله عليه جي ميلي ۾ موجود آهيان چوهڙ جمالي ۽ هي ڊسٽرڪٽ سجاول آهي ۽ ملاکڙو توهان کي ڏيکارينداسين حضرت لال پير رحمت الله عليه جو اڄ پهريون ملاکڙو اڄ شملو آهي ۽ تقريبن 3 کان 4 ملاکڙا هتي ٿيندا ۽ اسان ملاکڙي طرف هلنداسين ۽ درگاهه جي به اسان ڪوشش ڪنداسين توهان کي ڏيکارڻ جي ۽ هاڻ ملاکڙي طرف هلنداسين. حسن پيروزاڻي صاحب جون وڏيون مهربانيون هزارين رپيا بل رکايا اسان ٿورا آهيون. مصري سومرو حسين داد هوشيار سادو هوشيار سومرا مصري سومرو واه حسين داد واه دادا بس حسين حسين بس حسين بس واه حسين دادا انعام هاڻي ميلو مچي ويو رنگ رچي ويو. خليفو محمد حنيف ڪلمتي ملاکڙي پيدا جنهن جي هن ميلي ۾ وڏي جاکوڙ آ. پهرين جوڙي جوڙي خير محمد جمالي هيڏانهن حبيب الله وارڙ هيء بن جهڙي جوڙي آ. حسين داد کي انعام ڏيو. هن جوڙي کي هڪڙو شڪارپور جو آ هڪڙو سجاول ضلعي جو آ. ڀلي. خير محمد جمالي حبيب الله ٻارڻ پهرين جوڙي جوڙي ملن سو لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ايڏا يار جو يار محمد حسين جت ملڪ رهي پيدا محمد حسين جت استاد صاحب جتا صاحب زاده اها ملو سو بالله 800 ميرا گادي نشين محمد حنيف بھائی سنگت سان پيدا ملو سو ملو واھ خير محمد جمالي آ بس بس ڪم آ گهٽ نه ڏي تنهنجي مرضي آ انعام جو خير محمد جمالي کي جمالي ٿڪ ڪونهي آ پر رپيو نه ڏيو. انعام ڏئي شڪارپور ڪرايو آ قدر ڪري خير جمال. مقابلو انتهائي سخت ڏسڻ ۾ ٿو اچي مقابلو انتهائي سخت ۽ اسان جو جيڪو چونڊيل انائونسر آهي محترم جناب قاسم سومرو آئون سڀني کي پارت ڪريان ٿو قاسم سومري جي ته ان کي ضرور انعام ڏيو واه واه بس سونا بس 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 تون ڀلو پهلوان آهين بس تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار واه ري سونا چانڊيا واه بل کڻي ويو 1500 روپيا سونا چانڊيو. نمبر ون هيڏا بلاول مڱرو ڀلو پروانه هي ويچارو سانگهڙ کان ابنا لوڪي تون به نام وٺجا اٿي. ادا سوني کي انعام ڏيو سوني جو قدر ڪريو ڀلو پروانه سونو قسم خدا جو ههڙي من ماري سوني کي انعام ڏيو سونا جي جوڙي ڏي هيڏا تون ٻائي ڦر سونا تون ٻائي ڦر ڪو ماما ڪندو ڪو شابس ڏيندو قسم آ. ميلي ۾ ڪيو هجي سڱ جيڪو معنيٰ ماء پيء جو علاج نه آهي ٺلهي ڳالهه واھ هيڏا نظر ملا جبا وڃي ڪي وي او پي ٺهيو ۽ چيو سوني واھ مادو آزاد واھ. نظر هوشيار رزاق واھ ڏاڙهي ۾ ڪوٺو جوڙي جوڙي تي بنا ٿو رکي ميلي گادي نشين ملا ۾ موجود آهن ملو سو. واه سونا چانڊيا واه محبوب اٿيو قدم ڪريو محبوب جي نام جو محبوب ڀلو پروانا هيڏا ملو ٿو هوشيار رزاق واه نظر ملا ٻئي ملو ملا ملو ٿو. واه مير حسن سولنگي واه ملو ٿو واه مصري بس مصري بس بس مصري انعام ڏي مصري سومري کي قدر ڪريو مصري جو ها 500 روپيا ڏنا ٻارن کي. خليفي جا صاحبزادا. خليفي جا. خليفي جا صاحبزادا. بل ٿي ويو نه جوڙي جا 500 اڳ ۾ 800. حساب ڪر ڪيا. 1300 بلا سو عمر بلا. مصري سمر ۾ واھ. انشاء الله هيڏا سڀ موجود ماڻهو ويٺا آهن. بل ٿيندو سائين دادي سونا. هيڏا لالاڻي صاحب جي مهرباني جو سائين اياز دادي پنهنجي واھ حبيب الله ٻارڙ واھ واھ ٻارڙ پٽ واھ. ها ڀلي گهڻي پيش ڪر ڇڏيو مڙي سائين مصري سمرو واه سمرا واه مڙي سو اوٺو ۽ سمرو سمرو ۽ اوٺو لڳاتار. دعا پتي ملا توکي ٿا ڪيون. ها. اڳتي ڏيئي هليو. هن پاسي هن پاسي هن پاسي ڪر. اوئي. بچايو ڪٿان کان بچايو توکي. بل ٿي ويو 2200 سائين تي. هن جي هوشيار دوست علي چا نظر واه دوست علي واه ملي ٿو دوست علي نظر محمد واه واه گالي جاري آ هوشيار نظر واه دوست علي ملندي لڳا تاڙي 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 واه واه واه. ملندو بالي جوڙي سونو چانڊيو سائين اياز جا بلال جوڙي جا ڀائي سو ملندو سائين اياز جا سونو چانڊيو. هٿ گهڻا ڏيا هاڻي پئسا. سائين اياز جا بلا نه جڙجي 2200. مٿي سو. مٿي سو. يار اسان جو بگڙو کوسو پيو ٿيو مهربانيون هٿ ۾ جيا ڀالي جوڙي واه بگڙا واه ملي سو. هائي واري جوڙي آئي آ سونو چانڊيو سائين اياز جا سيد چانڊيو بلا جوڙي ته 2200. هوشيار چانڊيو سيد اياز جا هوشيار خان واه سيد واه سيد انعام ڏيو سيد کي انعام ڏيو سيد کي سوني کي انعام ڏيو سائين کي انعام ڏيو سونو هلي پيو سائين اياز شاهه کي انعام ڏيو هاڻي مان سر سومرو محبوب اوٺو. هيڙا جنهن جي حياتي نه تنهن جي سک جو ساهه ادا سائين کي انعام ڏيو ابا اها ته ڳالهه ڪريان ويٺو ابا قسم خدا جو ٻيو به ڀيڻ ڪونه ٿو اچيس هوشيار. ملي ٿو ابا سيد کي انعام ڏيو ڳالهه اها ڪرڻ ئي ٿو ڪريان ملي ٿو بس مصري ڌڪ ڏي ابا مصري کي انعام ڏيو مصري کي قبول ڪريو. دوست علي تي نظر ملا تي. سائين کي انعام ڏيو سائين جو قدر ڪريو مصري کي انعام ڏيو بگڙو کوسو گوري گوري سائين کي انعام ڏي واه بگڙا واه يار آ بگڙو اسان جو اتل ئي آ دوست علي نظر ملي سو. سائين کي نه وڃو سائين جو قدر ڪريو ملو سو دوست علي واه دوست علي واه دوست علي واه ملو ماريو دوست علي ملا علي. مني دوست ڏي وا دوست ڏي وا دوست ڏي وا. هي الاء ڪٿي ملاکڙي کي پهچائي ڇڏيندو. وڏا هي هن کي جيڪو ڀائيندي سو ٿورو آ. وڏي جوڙي ميدان ۾ آ. هن جوڙي تي. ها ابا هي الاء ڪهڙي جنگ ملاکڙي کي پهچائيندو آ. سونو چانڊيو سائين. مهربانيون ڀاء سيف الله اوٺي جون وڏيون وڏيون مهربانيون جنهن مونکي 500 رپيا انعام ڏنو ڀاء سيف الله اوٺي جون وڏيون وڏيون مهربانيون. وڏيون مهربانيون دوستن جي جنهن مونکي ڏنو. سڀ دوستن جون وڏيون مهربانيون جيڪو مير حسن سولنگي جو قدر ڪيون مهربانيون سڀن دوستن جون. ڀاء سيف الله اوٺو جتي به ايندو آ تتي 500 مير حسن کي خرچي ڏيندو آ الله خوش ڪندوس گلي گلزار ۾. 500 سونو چانڊيو سائين اياز بلند پهرين جوڙي آ. پوء ان جو نه خليفي به نه آهي ته نظر ملا ملي سو. ملي تي. وڙي به بچائيندا سج لهي ويندو. بل 1000 هن جوڙي تي. وڙي به هوشيار ٿيو ته وڙي به. هاڻ هينئر ڇا پيا ڪري وئي هينئر؟ واه دوست علي واه واه نظر وڙي به. دوست علي واه نظر واه مل ماري نظر ملا انعام ڏيو نظر ملا کي قدر ڪريو نظر جو دل کڻي نظر ملا نظر. هٿ ۾ سونو چانڊيو سائين اياز جا. بلا باغي جو هوشيار سيد سيد چانڊيو واه سيد واه سيد وڃي ڪنهن نه سيد کي انعام ڏيو سيد جو قدر ڪريو سيد کي انعام ڏيو بل کڻي ويو هاڻي مقابلو ڪندو حبيب الله ٻارڻ. ادا سائين کي سڀ انعام ڏيو. ويلو سائين سان مقابلو ٿيندو حبيب الله ٻارڻ جو سائين جو سڀ قدر ڪريو واه آمون لالاڻي واه واه آمون لالاڻي واه قدر ڪريو. نه نه لاوڊ کولا ڇڏيو. لالاڻي يارن جي يار آ قسم.